السلام علیکم، میرا ناں ہے دلدار۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل دلدار ولاگ۔ امید کریندے تساں سارے ٹھیک ہوسو، اللہ تعالیٰ دے فضل نال، کرم نال۔ اڄ دا ولاگ کریندے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، شیئر کر گھنو۔ ول شروع کریندے اڄ دا نواں تازہ ولاگ۔ ݙیہدے پئے ہوسو نواب سیٹھ ٻیٹھن تے بھائی ٻیٹھن پچھوں۔ اے عبدالشکور ٻیٹھے۔ اے میرا ملیر ہے سئیں، ملیر وی ہے، سالا وی ہے۔ تے کھچ والے۔ تے ہے وی کھچے، کھچ ہے۔ او جیویں آہدن نا کھچ، اے او کھچ، اے کھچا مریسی، تساں ایندے کھچا سݨو، ہیں سئیں۔ السلام علیکم یا اہل کپور۔ یار، ایہو سئیں کھچ تے کھوا کے۔ قبرستان لڳدا۔ قبرستان دی ویڈیو۔ میرے ابا قبرستان ٻیٹھے ہیں۔ اچھا، دکان تے ٻیٹھے ہیں۔ او، ہاں۔ ریئلی چیئر۔ کوئی ݙاڈھا نہ، کوئی فنی ڳالھ سݨاوے آ۔ بس شروع کرو ول تساں اڄ دی تقریر۔ اچھا، شروع کرو، کیویں کرو؟ جیویں کہندے ہوئے۔ اچھا۔ ہاں۔ کیا سݨاؤں، ݙسیسو تاں کوئی فنی ڳالھ ہی۔ فنی ڳالھ ہی، خارش والی سݨا ݙینے۔ جیڑھی مرضی یا سݨا۔ وندے والی سݨاؤں۔ جیڑھی مرضی۔ کڈ والو آ ڳئی۔ تے خارش تھئی ودی، تھئی ودی، کھچ مرے نا پیو، خارش۔ اندھی والی نا۔ نہ۔ یا او تیرا پیار، پیار، پیار۔ نہ، او وی نہ۔ تو صحیح ہے۔ تو خارش والی سݨاؤ، خارش والی۔ خارش والی۔ کوئی رس گلہ کا گلا کر دیا۔ رس گلہ ختم نہ۔ رس گلہ کر، میں بعد بوتل پی لیساں۔ چینی، چینی۔ ایسے گلوکار کجھ بھونکݨ توں پہلے کجھ کھاندن مٹھا شٹھا، بھئی گلا شلا صحیح تھیوے، ولا اساں چینی کھاندے پئے، رس گلہ تے ݙتا کائنی۔ اساں ختم تھیا۔ رس گلہ سئیں مک ڳئے نا۔ مک ڳئے۔ او ٻالاں دے ݙا دے ہن، تیݙے ݙا دے کائنی۔ اچھا، ول کھا کے دے۔ وݙے گھن رکھا کرو۔ کھا کے دے۔ جی۔ بھونک مار۔ کھڑو اندر تے ونڄے۔ گلے دے وچ سی، گلا صحیح تھیسی۔ اساں ولا ڳاں آپ the interview. ہاں۔ چل۔ شروع، شروع تھی۔ السلام علیکم بھائی جان، میں ہوں عبدالشکور۔ اے، سدھا ناں۔ شکور دا ناں۔ تیرا ناں کیا ہے؟ تیرا ناں کیا؟ میرا ناں شہزاد۔ ہاں، والی ڳالھ۔ ابے دا ناں؟ دلدار۔ بݨویں پیو کہندے یار۔ تیرا ݙیکھ۔ اے ڳالھ میں اپݨے ڳالھ کالا کر۔ خارش والی سݨا ݙے یار۔ یار، او بس اماں، اماں میکوں بھیجے مامے۔ ہاں۔ اماں میکوں بھیجے مامے دے گھر۔ ہر پاسے میکوں پھسویندے۔ سݨا۔ اوئے، او، ڳالھ، ڳالھ من اماں دی۔ مامے گھر آیا ہاں۔ چل یار، شروع کر یار۔ آکھے لڳ اماں دے، اونوں مار ٻیٹھا واں، ہݨ میں بڑا پچھتاواں تے سالیاں توں ݙر لڳدا اے۔ ہائے، ہݨ میں بڑا پچھتاواں تے سالیاں توں ݙر لڳدا اے۔ اے شاید تھئی اے۔ ہک میݙے سالے رکھی ہوئی کتیاں دی جوڑی اے، جیڑھی انہاں میݙے اتے ترے واری چھوڑی اے۔ ہݨ میں بڑا پچھتاواں تے سالیاں توں ݙر لڳدا اے۔ اوئے اللہ کرے خارش نہ تھیوے او کہیں کوں، خارش تھی ویندی ہے، بندہ کھن کھن کے لہو کڈھ گھندا ہے۔ بندہ ڈاکٹراں کول جو ونڄے، نہ پچھدن نہ گچھدن، سدھا ٹیکہ ٹھکیندن۔ اوئے اللہ کرے خارش نہ تھیوے او کہیں کوں۔ اݙدی کونج ہئی اے، کدی کدی مل ڳیا کر، وݙے زور دی مونجھ ہئی اے۔ مونجھ میݙے واسطے ہئی اے۔ بس۔ نہیں، میݙے مونجھ میݙے واسطے ہئی اے۔ مونجھ نواب واسطے تے کوئی چاہیدی، توں جیڑھا نا ایندے واسطے۔ ڳالھ بݨ، ڳالھ۔ اماں دے مامے دے گھر آ ٻیٹھا ہاں، ہݨ میں بڑا پچھتاواں تے مامیاں توں ݙر لڳدا اے۔ ہک میݙے مامے بݨائی ہوئی ٹینٹ دی دکان اے، انہاں میݙے کولوں کروایا 15 ݙیہاڑا کم ہے، ہݨ میں بڑا پچھتاواں تے مامیاں توں ݙر لڳدا اے۔ ہائے۔ اڳے توں مفت دا کم کرے۔ میں تاں سامݨے آ۔ مفت دا کم کرے۔ میں تاں سامݨے آ۔ چل، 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 او حالی چلدا پئے۔ اڳوں شروع کرنا، ٻئی، ٻئی، ٻئی۔ میں تاں ویلا لڳدا۔ گھن۔ تساں یا کو کچھ۔ عمر ہے کھچ توں۔ ابا، میں تساں بھی پاگل سمجھا ہے؟ نہ، نہ، توں اڳے سمجھدار ہاں میں۔ پیسے ݙیو ول۔ چوکھے۔ ایویں 1000، 1500۔ السلام علیکم گائز، ایندے واسطے دعا کرو کمنٹ وچ، جیڑھا نا ایندی شادی تھی ونڄے، ایندی شادی۔ ہاں یار، کوئی سوہݨی سوہݨی چھوہر ملے، چنڳی چنڳی ہووے، پڑھی لکھی ہووے، ول او ڳالھ آ ونڄے، آکھے میں ان پڑھ تے او بی اے پاس ہے، منگیا انگریزی وچ پاݨی the glass ہے، میں اونوں چھیتی نال ݙوئی چا پڑھائی ہے، جدوں دی میں سڄݨاں شادی چا کرائی ہے۔ کل مینوں کہندی سی جتی کر پالش ہے، نال ہی اوندا پیو آیا اوندی کر مالش ہے۔ چنڳی طرح کرے اوندی سر دی کٹائی ہے، جدوں دی میں سڄݨاں شادی چا کرائی ہے۔ ہائے ہائے ہائے، شادی کہیں تھئی ہالی؟ کہیں تھئی، ول آکھݨا پوندا۔ کیا کھچ ماری استاد۔ بعد کم آندے وا۔ اچھا۔ اڳاں، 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 اڳاں۔ عرض کرو نا۔ عرض کیا ہے؟ او سنو، دھیرے دھیرے پیار کو بڑھانا ہے، آگ کے گزر۔ دھیرے دھیرے پیار کو بڑھانا ہے، حد سے گزر جانا ہے۔ دیکھو، آکھے ݙاڈھا دی کھچ مار توں تاں۔ ہگ کے، یار، ہگ کے ہنگڑ۔ کہتی تھی میں تم پہ مرتی ہوں، وہ مرتی کیوں نہیں؟ میں اے سی کی ہوا کھانے اے ٹی ایم جاتا تھا، وہ پگلی پیسے والا تھم کے تھت ہو گئی۔ تھت ہو ڳئی؟ سیٹ ہو ڳئی، تھت۔ ہاں، سیٹ ہو یو، تہاݙے والا۔ Same to you. Set ہو ڳئی۔ سیٹ ہو ڳئی۔ اچھا۔ بس۔ ملتے ہیں اعلان کے بعد، اگلی خبر سنیں گے پھر کچھ دیر کے بعد۔ اللہ حافظ، خدا حافظ، جدا حافظ، پھر ملیں گے۔ اس کو لائک کرو، فالو کرو، اتے چڑھاؤ۔ اوئے، او ٹک ٹاک تے کئی پئی ہوندی ہے عورت، آہدی کیا حال ہے ٻالو، ٹھیک ہے، ٹھاک ہے، ٹھوک ہے، پٹوک ہے، ٹوڑ کے، مڑوک ہے، شڑوک ہے، پڑوک ہے، پڑوک ہے۔ ایندا کم او ہے۔ ٹھیک ہے۔ بھائی۔